حق ۾ بددعا ٿو ڏي. هن ڪميني پنهنجو ڪن حسين جي منهن سان لاتو. حسين جي آواز آئي آ، جڏا قتل ۾ ڏي تون فارغ ٿي وي، تي وت لاش ميڏي ڪون چاوي. سيد چئي ٿو ميڏي نئين نڀدي، او چن اڪبر ٻاجهون ميڪون پتر the ڪول سماوي. سيد چئي ٿو جڏهن گهوڙي ڀڄ ڏي لاشا تي. اهو حق آ. سائڻ زهرا تان جو روئڻ پنهنجي پاڪ دربار ۾ قبول ڪري. مان پهريان به چيو آ ڪوڪو ڪري روئڻ سائڻ زينب جي سنت آ. روئڻ وارو ڪميني چوٿين ضرب هنئي آ. هيڏانهن سائڻ سڪينه هلندي هلندي خيمي ۾ سائڻ زينب جي سامهون اچي بيٺي آ. روئي روئي چئي ٿي، امان اجازت ڏي مان بابا ڏي وڃان. هاء حسين هاء حسين. نه سڪينه ڇو پڦي امان ڏسين آ رش ڏاڍي آ، تيرن ۾ تير آ، تلوارن ۾ تلوارون، نيزن ۾ نيزو. سڪينه معصومه مان توکي وڃڻ نه ڏيندم. سائڻ جي آواز آئي آ، پڦي امان اگر سڪينه ڪجهه پڇي امان ناراض نه ٿيندؤ. سائڻ جي آواز آئي آ، سڪينه پڇ ڇا ٿي پڇڻ چاهين. سائڻ ننڍڙا هٿ ٻڌا روئي روئي چئي ٿي، امان ڏسين آ اڻويهه ماه رمضان جي صبح ياد ٿو. ها سڪينه، سائڻ جي آواز آئي آ، تان ٽئي ڀيڻيون برقعو پائي مسجد جي در تي ڇو ويون هيون؟ اهو حق آ، اهو حق آ مظلومن کي روئڻ جو. سڪينه منهنجي بابي کي ضرب لڳي هئي. سائڻ هٿ ٻڌا. سائڻ روئي روئي چئي ٿي، امان تان جي بابي کي هڪ ضرب لڳي. او امان ذرا ڏس آ منهنجي بابي کي 9 لک پيا ٿا مارين. روئي روئي چئي ٿي وڃڻ ڏي آ بابا ٽن ڏينهن جو تسو آ. اهو حق آ. هيڏو سائڻ سڪينه هلي آ. مان هڪڙو بند پڙهان، ٿي سگهي ٿو هن بند جي صدقي ڪنهن عزادار جي دعا قبول ٿئي. روئڻ وارو هيڏانهن معصوم سڪينه هلي آ. هاء حسين، هيڏانهن حسين جي آواز آئي آ، اچڻ ڏيو آ منهنجي ننڍڙي بتول آ. سائڻ سڪينه هلندي هلندي روئڻ وارو هڪ شامي کان پڇيائين، سائڻ جي آواز آئي آ، عبد خدا ڏسين آ منهنجو بابو ڪٿي ڏٺوئي. هائي هائي هائي. ڪميني جي آواز آئي آ، معصومه ڏسين آ ڪنهن جي ڌيء آ. سائڻ جي آواز آئي آ، مار ڀلي ڇڏ مان حسين جي ڌيء آ. روئڻ وارو ڏسو موڏي هن ڪميني چماٽ هنئي آ، حسين جي ڌيء زمين تي ڪري آ. سائڻ جي آواز آئي آ، ماريو اٿئي هاڻي ٻڌاء بابا ڪٿي آ. اهو حق آ، اهو حق آ. هڪ منزل وڌايو جيڪي عزادار روئڻ آيا ويٺا آهيو. جنهن ويڙهه جي لاء مان محنت ڪئي آ. روئڻ وارو سائڻ سڪينه هلندي هلندي جيئن حسين مولا جي قريب آئي آ. عمر سعد ڪميني جي آواز آئي آ، سپاهيو تير هلايو. روئڻ وارو 10,000 تير ڪمان مان نڪتا، هيڏا تير نڪتا، هيڏو حسين اٿيو، روئي روئي چئي ٿو جنگ بند ڪيو آ، منهنجي سڪينه آئي آ. روئي روئي چئي ٿو ڪمينا جنگ روڪ، مونسان ڌيء ملڻ آئي آ. هاء حسين، سائڻ سڪينه آئي آ. شمر ڪميني جي آواز آئي آ، حسين اوکي ويلي ڌيء کي ڇو سڏيو ٿئي؟ حسين رنو آ، روئي چئي ٿو ڪمينا اوکي ويلي ڌيئن کي گهرايو نه ويندو آ، پاڻ ئي اينديون آهن. هي ڪمينو چئي ٿو حسين ڌيء کي خيمه ڏي تون ٿو موڪلين يا مان موڪليان؟ حسين جي آواز آئي آ، معصومه وڃي وڏو سنگدل ملعون ٿئي، چماٽون هڻندوئي، جهڙڪون ڏيندوئي. ننڍڙي معصوم سڪينه ويهندي ويهندي روئڻ وارو زمين تي ويٺي آ. روئي روئي ٿي چئي بابا اي جهڻڪان ڏي ون توڙي تير مارن ته تيڪون ڪلا ڇوڙ نه ويسان. سائڻ چئي ٿي بابا وڃ نال ٽٻي the او بهنيا تيڪون ڪائي تڪليف نه.